السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الذي لم يكن له شريك في الخلق والملك، وأشهد أن لا إله إلا الله كاشف الشدات وفارج الكربات، وأشهد أن محمدًا عبده ورسوله الذي بلغ الرسالة وأدى الأمانة ونصح الأمة وجاهد في الله حق جهاده. أما بعد، فاتقوا الله تعالى حق التقوى. عباد الله، فإن من نظر إلى حال كثير من الناس من جهة القبور والمقبورين سيجد الاختلاف الكبير بينها وبين ما جاء به النبي عليه الصلاة والسلام، والفعلية الصحيحة وما نقل عن الصحابة رضي الله تعالى عنهم من أقوال وأفعال. فرسول الله صلى الله عليه وآله وسلم نهى عن البناء على القبور ويرسل أصحابه لهدم ما بناه المشركون عليها قبل الإسلام. የዛሬ ኹጥባችን የሚሆነው ብዙ ሰዎች በዚህ ጉዳይ ላይ የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰላም ፈለግን የተቃረኑበትን ጉዳይ እናነሳለን። ብዙ ሰዎች እስልምናን የሚቃረኑበት የሆነ ተግባር على هو ما يتعلق بالقبر والمقبورين በቀብርና ቀብር ውስጥ ባሉ ሰዎች ጉዳይ ላይ ነው። የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም በብዙ ሐዲሳቸው ከልክለዋል፣ ሰሃቦችም ከልክለዋል። ምንን? ቀብርን ከፍ አድርጎ መገንባትን፣ ቀብር ላይ የተለያየ ቀለምን መቀባትን፣ ቀብር ላይ የተለያየ ጽሑፍን መጻፍን የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ከልክለዋል። በሐዲስ እንደመጣው ሐዲስ ጃቢር ብን ዓብድላህ ረዲየላሁ ተዓላ ዐንሁ أنه قال: نهى رسول الله صلى الله عليه وآله وسلم أن يجسس القبر وأن يبنى عليه. جابر رضي الله تعالى عنه الذي يلال يا الله من التنيا عليه الصلاة والسلام كالكلوال مريك لكلوت كبرا يتلاي كلما مكباتا كذا مرفوع رقمه وأن يبنى عليه بس لا مجنباتا. هي رسول عليه الصلاة والسلام يكلكلت نجرنا. وكذلك جاء في سيد مسلم من حديث علي بن أبي طالب رضي الله تعالى عنه يقول: ألا أبعثك على ما بعثني رسول الله صلى الله عليه وآله وسلم ألا تدع تمثالا إلا تمسته ولا قبرا مشرفا إلا سويته. علي لعندنا تابع عند ذي بلوي مكروان رسول عليه الصلاة والسلام بلاك النجل لكنك رسول يلاك النجل بنور كف بلوي تسرع طاوتن هاولتن مالت هاولتن اندا تفاك ميدك كون دا درغال. وكذلك بيدم كف بلو يتسرى قبرا كمريت كون دارغن رسول عليه الصلاة والسلام ياززين بلو اني بزلزك يلال. ايها الاخوة، قبر المجنبات ببلوكيتم يهون بسمنتم يهون بتلاجة دنجام يهون قبر لا مطافم يهون تاركون ويتولدبتن ويموتبتن كانن وينورن إن سمون مضافو إيه يا رسول عليه الصلاة والسلام السنة هلو يمي خالف نقرنا. يقول الإمام الشوكاني رحمه الله تعالى: اتفق الناس
سابقهم ولاحقهم أولهم وآخرهم من لدن الصحابة إلى هذا الوقت أن رفع القبور والبناء عليها بدعة من البدع التي ثبت النهي عنها واشتد وعيد النبي عليه الصلاة والسلام لفاعلها ميلا لهنيو إمام علماء يالفوتم أهونم يالوتم ميلان كصحابة جمروا اسك زمنه إلان تسمامتوا البعند دمس منن قبرن كف አድርጎ መገንባት حرام እንደሆነ ትልቅ ቢድዓ እንደሆነ ወረ ሽርክ እንደሚወስድ ከልክሏል ይሄ ደግሞ ከረሱል አለይሂ ሰላቱ ወሰለም ጠንካራ የሆነ ማስፈራሪያ መጥቷል ይላል ويقول الإمام ليث بن سعد رحمه الله تعالى بنيان القبور ليس من حال المسلمين وإنما هو من حال النصارى قبر مجنبات قبر كف አድርጎ መገንባት ይሄ ከሙስሊሞች ሁኔታ አይደለም ይላል ይሄ የይሁዶችና የነሳሮች ባህሪ ነው ይላል አስለን ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በብዙ ሐዲሳቸው ላይ አስፈራርቶ አስጠንቅቆናል ከነዛ ከካሃዲዎች ጋር እንዳንመሳሰል በተለይ በቀብር ጉዳይ ላይ كما جاء في صحيح النبي عليه الصلاة والسلام قال وإن من كان قبلكم كانوا يتخذون قبور أنبيائهم وصالحهم مساجدا ألا فلا تتخذوا قبور مساجد إني أنهاكم عنها يا رحمتنا عليه الصلاة والسلام من الذلال أنه كنا أنت في تنبروا السووج اليهود والنصارى ينسوا نبيات السموتو ينسوا دقاق سووا السموتو قبراتون يغنبوا اللاتون يعباد أبوتا يدرقون البيلان مسجد يدرقون البرا هنوزا لمكام هنوزا بركان لمفلك هنوزا دعاء لمادرك እንደዚህ ያደርጉ ነበር አይ ሸሪዓን የሚخالف ነገር እነሆ አሉ ያላህመተኛ አለይሂ ሰላቱ ወሰለም የኔ ቀብርን መስጂድ ቦዳ ዒባዳ ቦታ እንዳታደርጉ እኔ ከዚህ ከለክላቸዋለሁ አሉ ያላህመተኛ አለይሂ ሰላቱ ወሰለም በላ ሐዲስ ያላህመተኛ አለይሂ ሰላቱ ወሰለም ያሉ لعنة الله على اليهود والنصارى اتخذوا قبور انبيائهم مساجد እነዛ ይሁድና ነሳሮች ላይ ያላህ ርግማን ይሆንባቸዋል ያላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ለምን ሲባል እነሱ የነቢያቶቻቸውን ቀብርን እኮ ዒባዳ ቦታ ስላደረጉ ነው ያላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ያላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ከከለከሉት አንደኛው ቀብር ላይ መጻፍ ነው ቀብርን ማሳመር ነው አዩዋ ኢኽዋ ያንተ ቀብር ላይ መገንባትህ ቀብርን ማሳመርህ በቡልኬት በሲሚንቶ ማሳመረ እምን በረድን አምጥተህ በሱ ላይ ማድረግ ቀብሩ ስላለ ሰውዬ የሚጠቅም ነገር አይደለም ቀብሩ ሲገባ ሰውዬ የሚጠቅመው ከዚያ ዱንያ ከመሄዱ በፊት ያደረገው መልካም ስራ ነው የሰገደው ሰላት ነው የሞተበት ተውሂዱ ነው የሰጠው ሰደቃ ነው ዝምናን የቀጠለበት ነገር ነው የቀራው ቁርአን ነው ዑምራ ያደረገው ስራ ነው እንጂ ያንተ ቀብሩ ላይ መገንባቱ ይሄ ለሱ ምንም አይጠቅመው በል በተቃራኒ ሊጎዳው ይችላል ለምን የረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሱና ስለኻለፍክ ማለት ነው ያላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም እንደዚህ ይላሉ عن حديث جابر نهى رسول الله صلى الله عليه وآله وسلم أن يجسس القبر وأن يقعد عليه وأن يبنى عليه وفي رواية صحيحة أو يكتب عليه يا الله ملتني عليه السلام كالكلوال الآن قبر مكبايت لا يكلم قبر مكمت قبر مجنبات رسول عليه الصلاة والسلام كالكلوال الآن بل قبر لا مطاف رأس كالكلوال سمن مطاف إيه يا رسول عليه الصلاة والسلام سنة يمكرن قبر مزير كفلك
መዘየር ያለበት አጠገብህ ከተማክ ላይ ያለውን ቀብር ነው። አለበለዚያ ስንቅን ይዘህ የአውሊያ ቀብር ነው፣ የዑለሞች ቀብር ነው፣ የሳሊሆች ቀብር ነው፣ የቃጥባሪ ቀብር ነው፣ የአናጅና ቀብር ነው፣ የሼህ ሁሴን ቀብር እየተባለ አንድ ሰው መጓዝ ይሄ የረሱሉን አለይሂ ሰላቱ ወሰላም ሱናን አቂዳቸውን የሚቃረን ነገር። በሐዲስ ሰሂህ እንደመጣው የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ይላሉ ላ ተሸዱ الرحال ኢላ ኢላ ثلاث مساجد። አንድ ሰው ተዘጋጅቶ ስንቅን ይዞ ቀብር ዘይራለሁ የሆነ ቦታን ሄዳለሁ ብሎ ከፈለገ 3 መስጊድ ብቻ ነው የሚፈቀድለት። አንደኛው መስጂድ ሐራም ነው መካ ላይ ያለው፣ ሁለተኛው መስጂድ ነብይ አለይሂ ሰላቱ ወሰላም ነው፣ ሶስተኛው ቤተል መቅደስ ይሁዶች ያሉት አላህ ከይሁዶች ያጥራውና ይሁዶችን አላህ ያጥፋቸውና ሙስሊሞችን እንደገደሉ ሙስሊሞችን እንዳሰቃዩ አላህ ያሰቃያቸውና 3 መስጊድ ብቻ ነው የሚፈቀድለት። ከዚህ ውጪ ግን ስንቅን ይዘህ መሄድ አይፈቀድልህም። ይሄ በዚህ መልኩ ቀብር ዘይራለሁ ብለህ የምትሄድ ከሆነ ይሄ ሸሪዓን የሚቃረን ነገር ነው። ይሄ ሸሪዓን የሚቃረን ነገር ነው። አስለን ቀብር የዒባዳ ቦታ አይደለም። ቀብር ሰዎች ከስራቸው ጋር የተገናኙበት ቦታ ነው። ለዚህ አላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም በሐዲሳቸው ያሉ اجعلوا في بيوتكم من صلاتكم ولا تتخذوها قبورا ይላል። ቤታችሁ እንደ ቀብር እንዳታደርጉ ስገዱበት ሱና ሰላትን ቀብር የሚሰገድበት ቦታ እንዳልሆነ በዚህ አጋጣሚ አላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም እየነገሩን ነው ማለት። قولوا قولي هذا واستغفر الله لي ولكم من كل ذنب وخطيئة فاستغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله وكفى والصلاة والسلام على نبيه المصطفى وآله وصحبه أجمعين أما بعد. قبل ደግሞ ሄደ መዘየር ከፈለክ የምዘየርበት ለሁለት ዓላማ ብቻ ነው። ያ ቀብርም ቅርብ ያለው ቀብር ነው። በመጀመሪያ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሲመጡ በዳዕዋ ቀብር ሄዶ መዘየርን ከልክሎ ነበር ሙሉ በሙሉ። ለምን ሰዎች ገና ከሽርክ ከኩፍር አሁን የተመለሱትና ሌላ አደጋ ውስጥ እንዳይገቡ ከለከሉ። فقال النبي عليه الصلاة والسلام إني نهيتكم عن زيارة القبور ألا فزوروها فإنها تذكركم الآخرة. قبر مزير كالكية نبرة أنه عنفك الجنة هيدونا قبر زيروا على الله ميتين عليه الصلاة والسلام يمجمراتك مالو فإنها تذكركم الآخرة. قبر مزيرة آخرة كنت أستوصها النشاء الله ميتين عليه الصلاة والسلام. قبر سيقبوا سوية تلانت كانت قاية ساكة كانت قاية جوة كانت قاية بنا كانت قاية هيدا كانت قاية نورا أتقبك ينبرج الناتك نبرج أبات نبرة وندم نبرة أهيتك نبرج نقرقناون قطواتو درسو بزا الدنيا يمينون بقيزي عالقو ورزانيو بوتاتو قبو تشقاقر አሁን መናገርን አይችሉም። መልካም ስራ መስራትን አይችሉም። ቢጣሩ ቢሰማቸው ሰዎች የለም። ከስራቸው ጋር ተገናኝተዋል። እነዚህ ሰዎች እዛ ቀውስ እንደገቡ ሁሉ አንተም ትገባታለህ። ብቻህን ትገባለህ። ሚስት ካንተ ጋር አትገባም። ልጅ ካንተ ጋር አይገባም። የፈለገ ዶክተር ብትሆን የፈለገ ሼክ ብትሆን የፈለገ ሀብታም ብትሆን የፈለገ ባለስልጣን ብትሆን እዛኛው ጉርጓር ውስጥ ትገባለህ። ለዛኛው ጉርጓር የሚጠቅም ደግሞ የሰራከው መልካም ስራ ብቻ ነው። ስልጣን አይጠቅምህም፣ ሀብት አይጠቅምህም፣ ቤተሰብ አይጠቅምህም። ኢደን ቀብር ስትዘይር ይሄኛውን አስታውስ፣ አንተም እንደምትሞትና ከስራ ጋር እንደምትገኝ። ሁለተኛው ቀብር ሄደህ መዘየር የምትጠቀመው ነገር ቀብሩ ሲያለው ሰው ካንተ ይጠቀማል። ዱዓ ታረግለታለህ፣ አላህን ትለምንለታለህ። የአላህ መልእክተኛ አለይሂ ሰላቱ ወሰላም ቀብር ሲዘይሩ ዱዓ ያደርጉ ነበር።
نسأل الله لنا ولكم العافية إلى لنعم لنانتم الله اللي تبكر الله اللي من عليلو نبرا وكذلك قبر بقيه سيزيروا دعاء درقوا الله شو نبرا إيه قبر كنتم يتبك كذا هو تيجن قبر مجنباتم كفدقوا ما درجن بل አሁን ደግሞ አዳማ ላይ የታየ አዲስ ቢድዓ መጣለች በልጅነቴ ማላቀው ካሰው በፊት ማላቀው አሁን በቅርቡ የተስፋፋ ያለ ቀብር አዲስ ቢድዓ መጥቷል ሞርታ ካላችሁ ቴምር አዘጋጅቶ መሄድ ምግብ መመገብ ቀብር ይሄ ሐራምና ቢድዓ ነው ከረሱል አልመጣም ከሰሃቦች አልመጣም ሰረቃ ማድረግ ራሱ ከፈለክ ቤት ላይ አድርግ እንጂ ከቴምርን አዘጋጅቶ በፌስታ አድርጎ ቀብር ላይ ማከፋፈል ያ اخي እንዴት ይዋጥልሃል አባትህን እየቀበርከው ቀብር ላይ ቆመ ቴምር ትበላለህ ወንድምህን ቀብር ላይ ቆመ ዋህለታለ ኢራስ ዋኽላለው ራሱ እኮ የሚቀበል ነገር አይደለም ግን ሰዎች ዑለማዎች ዱዓቶች ሼኾች ዝም ሲሉ ይሄ በየጊዜው የተስፋፋ የመጣ ዱዓ አዳመር ያልነበረ አሁን ግን ብዙ ቦታ እየታየ ነው ይሄ መጠንቀቅ ያለብን ነገር ነው አላ ኢነ አላህ يأمركم أن تصلوا على النبي عليه الصلاة والسلام فقال جل وعلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار هذا أقم الصلاة